الرحمن الرحیم صلی اللہ بارک وسلم. التمتع أفضل من الإفراد عندنا والمتمتع على وجهين متمتع يسوق الهدي ومتمتع لا يسوق الهدي وصفة التمتع أن يقتدي بالميقات ويحرم بالعمرة ويدخل مكة فيطوف لها ويسعى ويحلق وهو يقصر وقد حل من عمرته ويقطع التلبية إذا ابتدأ بالطواف ويقيم بمكة حلالا فإذا كان يوم التروية أحرم ترویت ویہ نہیں ترویة أحرم بالحج من المسجد الحرام وفعل ما يفعله الحاج المفرد وعليه دم التمتع فإن لم يجد ما يذبح صام 3 أيام في الحج وسبعة پھر پڑھ صام 3 أيام في الحج وسبعة إذا رجع إلى وقف نہیں کرنا وسبعتن إذا رجع إلى أهله وإن اگر پڑھنا میں تھوڑا تم ہی میں أراد المتمتع أن يسوق الهدي أحرم ہدیہ نہیں أحرم وساق هديه فإن كانت بدنة قلدها بمزادة أو نعل أو أشعر البدنة او نہیں میں واشعر البدنة عند أبي يوسف او کی تھی ومحمد رحمه الله تعالى وہ ملا وہ ہما وہ ملا حد ہوگی تعالى کمال ہے بھائی وهو أن يشق سنامها من الجانب الأيمن ولا يشعر عند أبي حنيفة رحمه الله تعالى فإذا دخل مكة طاف وسعى ولم يتحلل حتى يحرم بالحج يوم التروية فإن قدم الإحرام قبله جاز وعليه دم التمتع فإذا حلق يوم النحر فقد حل من الإحرامين وليس لأهل مكة تمتع ولا قران وإنما لهم الإفراد خاصة. یہ افراد میقات سے صرف حج کا احرام شروع کرے اور حج کرے. یہ کیا تھا؟ حج قران میقات سے دونوں کی اکٹھی نیت کرے. دونوں کون؟ عمرے اور جا کر پہلے عمرہ کرے پھر طواف قدوم اور حج کی سعی کرے اور اسی طرح محرم رہے، حلالی نہیں ہو سکتا. آگے سمجھ. اور حج افراد والا بھی طواف قدوم اور سعی کے بعد حلالی نہیں ہو سکتا جب تک وہ 10 ذوالحجہ آتی نہیں. سمجھی؟ یہ تیسرا آگے توجہ. باب تمتع مقدم کیا ہے قران کو تمتع پر اس لیے کہ قران افضل ہے تمتع سے. ہمارے نزدیک کل پڑھیا جے تمتع لغت میں ترفع کو کہتے ہیں. ترفع کا معنی بلندی. کیا؟ بلندی. اچھا جی. اور شرع شریف میں تمتع عبارت ہے جمع کرنا عمرے کے احرام کے درمیان اور عمرے کے افعال کے درمیان، یا اکثر افعال عمرے کے کتنے؟ 4 چکر، اور حج کے احرام اور حج کے افعال کے درمیان جمع کرنا اشہر حج میں بغیر علمام صحیح کے اپنے اہل کے ساتھ. توجہ. تمتع اگو باقاعدہ متن چارش. تمتع شرن یہ ہے یکم شوال کے بعد میقات سے جائے، میقات سے صرف عمرے کا احرام، صرف بس وہاں عمرے سے فارغ ہو کر وہیں رہے، اسی سال حج کرے، اسی سال درمیان میں گھر واپس نہ آئے. درمیان میں یہ ہے المام صحیح بِأَهْلِهِ. زوجہ دی زیارت واسطے واپس نہ آئے. سنیے
ਇਹ ਬੰਦਾ ਜਿਹਨੇ ਇੱਕ ਸਫ਼ਰ ਵਿੱਚ ਪਹਿਲੋਂ ਸਿਰਫ ਉਮਰਾ ਕੀਤਾ ਹੈ, ਫਾਰਿਗ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਫਿਰ 8 ਨੂੰ ਹਜ ਦਾ ਇਹਿਰਾਮ ਸ਼ੁਰੂ ਕਰਕੇ ਉੱਥੋਂ ਹੀ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚੋਂ ਹਜ ਕੀਤਾ ਹੈ, ਇਹ ਹੱਜੇ ਤਮੱਤੋ ਏ। ਇਹ ਹਾਜੀ ਮੋਤਾ ਮੱਤੇ, ਹਾਜੀ ਤੇ ਹੱਜੇ ਜਿੰਦੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਵਕਫਾ ਹੋਇਆ ਕਿਸ ਦਾ ਹਲਾਲੀ ਹੋਣੇ ਦਾ ਤੇ ਤਫਸੀਲ ਅੱਗੋਂ ਆ ਰਹੀ ਹੈ। ਹੁਣ ਫਿਰ ਵੇਖੋ کہ شرع شریف میں عبارت ہے عمرہ اور عمرے کے سارے افعال یا اکثر افعال کرنے اور پھر حج کا احرام اور حج کے افعال کرنے، لیکن دو میں کم کدوں ہون اشہر حج میں، کس میں؟ حج میں بغیر علمام فائدہ حاصل کرنا۔ اور یہ لفظ پیچھے آیا سی بابو شہید وچ بھی علمام کہ نہیں سی آیا بے فائدہ اٹھانا، تو یہ واپس گھر آ کے عثمان چکر لا گیا، بیوی نال گپ شپ لا گیا، پھر متمتع نہیں ہو سکتا۔ ہاں دوبارہ پھر میقات تو عمرے نویں عمرے دا احرام، پھر نواں عمرہ کرے جا کے تے اسی سال پھر حج کرے، پھر متمتع بن جائے گا۔ وہ سنے ہی وہ 15 شوال نو عمرہ کر کے حضرت واپس آ گئے نے، تے پھر واپس جا کے اتوں حج دا احرام بن کے جان، ہن متمتع نہیں، دوبارہ پھر اتوں میقات تو کی کرے عمرے دا احرام، پھر عمرہ کرے، پھر حضرت اتھے ہی رہن، اسی سال حج کرن، پھر متمتع ہو جان گے، پھر ہو جان گے۔ جی فرمایا ہے شیخ رحمہ اللہ تعالی نے، تمتع ہمارے نزدیک افضل ہے افراد سے، قران افضل ہے کس سے؟ تمتع سے، تمتع سے، باب تمتع سے نہیں، تمتع سے، تے تمتع افضل ہے تے افضل کا افضل ہوتا ہے یار، پتر دا پتر ابے دا ابا، کی فائدہ دو لفظ منطق دے پڑھن دے جملہ نہیں بولنا بے، جدوں قران تمتع سے افضل ہے، تمتع افراد سے افضل ہے، تو لہذا قران وہ تو سے تو وہ افراد سے افضل ہو گیا۔ اچھا جی، کہ اور حاضہ ہو و صحیح ہو، یہی صحیح ہے ہمارا نزدیک، ترتیب یہ ہے قران افضل ہے، اس کے بعد حجے، اس کے بعد امام ابو حنیفہ رحمہ اللہ، ایک روایت اندہ نہیں، امام صاحب رحمہ اللہ سے ایک روایت ہے کہ افراد افضل ہے، افراد ان دلیل سنا جی افراد افضل ہے دو مکڑ، اس لیے کہ متمتع بھئی افراد تمتع سے افضل ہے، ایک روایت یہ امام صاحب سے، دلیل سنیں، اس لیے کہ متمتع ان ذہن چلے آؤ ناش ایک کروں جڑا سفر کرن چلے ہیں نا، ایتھوں اجی عمرے دی نیت نال جانا ہے، اوتھوں 8 ذوالحجہ تو انہیں مکی ہو کے تے پھر حج کرنا ہے، یہ جڑا سفر ہے نا کندے واسطے وے؟ عمرے واسطے، اگرچہ نیت حج تے ہے ہی ہے وے۔ اچھا جی، اس لیے کہ متمتع سفر اس کا واقع ہے اس کے عمرہ کے لیے، دلیل یہ ہے کہ جب فارغ ہو جائے گا عمرے سے تو حضرت ہو جائے گا مکی میقات کے حق میں، کیونکہ میقات تو انہیں باہر نہیں جانا، انہیں اتھوں حج کرنا ہے، یہ ان مکیاں دی طرح ہو گئے، باہروں آن والا جڑا سفر سی وہ تو صرف عمرے واسطے ہویا، اس لیے کہ یقیم وہ مقیم ہو گیا ہے مکہ میں حلالن، پھر احرام شروع کرے گا حج کا مسجد حرام سے، اور مفرد او حاجی مفرد سفر اس کا واقعہ ہے اپنے حج کے لیے گھر سے، اور حج فریضہ ہے اور عمرہ، اور سفر وہ سفر جو واقعہ ہوا فرض کے لیے، یہ سفر افضل ہے اس سفر سے جو واقعہ ہوا سنت کے لیے۔ تے گل بدی ہے سنیں، اے مطلبی ایک جڑا نا ان ابی حنیفہ تے اس دی دلیل تے اے جڑا متن وچ قول ہے کہ تمتع افضل ہے کس سے؟ وجہ قول اول کی یہ ہے
کہ تمتع میں جمع کرنا ہے عبادتین کے درمیان، پہلے عمرہ تو پھر صرف یہ ہے کہ درمیان میں وقفہ ہے نا، باقی باتیں تو دونوں ایک ہی سفر میں ہیں۔ پس مشابہ ہو گیا تمتع قران کے، پھر تمتع میں افراد کی بنسبت نسک زیادہ ہیں، عبادت زیادہ ہے، اور وہ اراقۃ الدم ہے۔ افراد میں قربانی واجب نہیں، تمتع میں قربانی واجب ہے، جس طرح کا قران میں واجب ہے۔ اچھا جی توجہ جی، اور قرآن پاک میں آندا والہدیو تے جتھے من شعائر اللہ آندا والبدنا، ایک جگہ تے والقلائد آندا ہے، ایک جگہ تے ہدی آندا ہے۔ قرآن پاک کے ذکر جے یہ مسئلہ چونکہ ہن ہے کوئی نہیں تے ذرا دھیان نال سمجھو نا، دین تے سمجھنا فرض ہے۔ اس لیے ایسی بھی اکثر یہ ہوندا سی کہ لوگ قربانیاں اپنیاں گھروں نال لے کے جاندے سن، قربانیاں گھروں نال لے کے جانیاں، چونکہ سونے جدو گئے نا 10 ذوالحجہ تے سونے اٹھ اتھوں نال لے کے گئے، کچھ اتھوں نال سن، کچھ حضرت علی یمن تو لے کے آئے سن، تے 100 اٹھ دی سونے قربانی کیتی سی، تو پھر سنت بن گئی بھی کی کرو قربانیاں اپنیاں سمجھے، انہوں آندے نے ہادج، کی آندے نے ہادج، نہیں سمجھے کی آندے نے، ہن اس نو دخل ہی تھے قرآن وچ بھی ہے، قرآن وچ تے چونکہ او دوویں احرام قربانی ہووے نہ ہووے، او 10ویں محرم تو پہلا احرام تو باہر نہیں آ سکدا، حج افراد تاں وی او باہر، اے جڑا حج تمتع والا ہے نا اے عمرہ کر کے حلالی ہو سکدا ہے، ایتھے اصل اس قربانی نو دخل ہے، بھی جے قربانی نال ہے نا پھر حلالی نہیں ہو سکتا، عمرہ کر کے فارغ ہو جائے گا، پابندیاں برقرار نے تو اگو نواں حج دا احرام بن کے حج کرے گا تو رہے گا پابندیاں جگو اگوار ہے، ایتھے اصل قربانی دا اثر پیندا ہے، نہ افراد وچ پیندا ہے تے نہ، کیونکہ اتھے تو احرام چل رہے وہ تو احرام ختم ہی نہیں ہویا، ایتھے ختم ہونا ہے کندے وچ تمتع وچ، تے قربانی اگر نال ہے تو پھر مسئلہ ہو رہے، قربانی نال نہیں تو پھر مسئلہ ہو رہے، توجہ کرے جی، تاں واسطے تھے ذکر کیتا ہے، اے نہیں کہ حج افراد والا قربانی نہیں لجا سکدا، قران والا نہیں لجا سکدا، لجا سکدے نے، انہاں دا تے احرام ختم نہیں ہونا، اس واسطے اوتھے اس مسئلے نو ذکر نہیں کیتا، ایتھے ذکر کیتا، دھیان کرے جی۔ قول شیخ رحمہ اللہ کا، اور متمتع 2 وجہ پر ہے، متمتع جو جس نے چلائی ہے ہدی، قربانی نال لے کے گیا، قربانی، اور متمتع جس نے نہیں چلائی ہدی، جس نے ایک وہ جڑا کروں قربانی لے کے جا رہے ہیں، ایک وہ جڑا اتھوں مل لے کے کرے گا یا جو بھی کرے گا، ہن توجہ کرے جی، یہ 2 وکھرے وکھرے جے، اور معنی تمتع کا، پھر وہ دوبارہ معنی تمتع کا ترفق، نرمی، فائدہ حاصل کرنا، نسکین کی ادائیگی کے ساتھ، نسکین کون؟ ایک سفر میں بغیر اس کے کہ فائدہ حاصل کرے، اپنے اہل کے ساتھ عمرے اور حج کے درمیان فائدہ حاصل کرنا صحیح، اس تو بغیر روے اتھے ہی۔ اچھا اعتراض کیا گیا ہے المام فاسد سے، المام فاسد کیڑا ہوندا ہے؟ کیونکہ وہ نہیں مانے تمتع کی صحت کو، عند ابی حنیفہ رحمہ اللہ۔ المام کس کو کہتے ہیں؟ المام وہ آ جانا اپنے اہل کے پاس، کیا کرنا؟ اپنے گھر آ جانا۔ المام صحیح محض ہوتا ہے اس متمتع میں جس نے نہ چلائی ہو ہدی، جیڑا قربانی نال لے کے نہیں سی گیا، اے عمرہ کر کے گھر آ جائے، اے المام صحیح ہو گیا ہے۔ اگر جا کے حج کرے اے متمتع نہیں بن سکتا، دوبارہ جا کے عمرہ کرے پھر اگے حج کرے پھر متمتع ہو جائے گا۔
सुने जी, बहरहाल जब चलाई उसने हज बस इल्माम फासिद है। अगर कुर्बानी ले गए तो कुर्बानी मक्का शरीफ छड़ के घर फेरा मारन आया है, ये इल्माम फासिद है, ये तमत्तो ठीक है, इसका नहीं खाने च पई। कुर्बानी उत्थे छड़ है, आप घर चक्कर लाना है, तो इस नाल इनदा तमत्तो ख़त्म नहीं होगा। तमत्तो ये इल्माम फासिद है जी। वो है वो इल्माम सही है भी कुर्बानी नाल नहीं ले गया तो उमरा करके हज तो पहला घर आ गया, चक्कर ला गया, खा पी गया, तो ये तमत्तो ख़त्म। मुड्डो नवा तमत्तो करे भी उमरा करे फिर हज करे। और अगर उसने कुर्बानी ले गया चलाई यहाँ से, तो अब अगर वापस आए उमरा करके तो ये इल्माम फासिद है। ये नहीं माने तमत्तो की सेहत को, इस मसले में ख़िलाफ़ है इमाम मुहम्मद रहमहुल्लाह का। तवज्जो जी, कौल शेख रहमहुल्लाह का। और सिफत मुतमत्ते की तरीका, वो मुतमत्ते जिसने नहीं चलाई हदिय, जड़ा कुर्बानी नहीं ले गया, इन्हें की करना है। जड़ा कुर्बानी ले गया वो अगों आवेगा, वो मेरा यार जेड़ा कुर्बानी एक ही करे, ये कि इब्तिदा करे मीकात से, पस एहराम शुरू करे सिर्फ उम्रे का। ए मीकात तो किंदी नियत करे, सिर्फ उम्रे दी। एहराम किंदा, सिर्फ उम्रे दा। अच्छा जी, होने ने किदे जाना है, पाकिस्तान होना है, मक्का शरीफ जाना है, पक्की गल है, चलो ठीक है, पहुँच गया उथे। और दाखिल हो जाए मक्का में, क्या करे, और वह दुआवां सारियां तरीका हो जड़ा पढ़ लिया वो ही है। दाखिल हो जाए मक्का में और तवाफ़ करे उम्रे के लिए, और साज करे, और तवाफ़ उमें ते साज भी उमें, ये हो गई। और हलक कराए या बाल छोटे कराए, और तहकीक हलाली हो गया अपने उम्रे से। लो जी, एहराम ख़त्म, एहराम ख़त्म। ये तफसीर है उम्रे की। जे उमरा करन जाते नहीं लोकी, इया कुछ करना है तो की हो गया, उमरा हो गया जी। अगर तू कहे क्यों नहीं होता उम्रे में तवाफ़े कुदूम और ना तवाफ़े सदर। हज विच जदों जाईदा है पहले तवाफ़े कुदूम है, जदों हज तो फारग हो के वापस आवीदा है तो तवाफ़े वदा ते सदर है। उम्रे विच ये दो क्यों नहीं, सिर्फ विचकारला जिहड़ा ना फर्ज वो ही करके तो उमरा पूरा हो गया। पहले दो तवाफ़ को नहीं उम्रे विच, किंदे विच है में अज विच किन्ने तवाफ़ ने, और जिसले कला हज करन जाइए या किरान होवे तां भी तराए। जवाब सुनिया जे जी, औखा जे ते सौखा जे। मैं कहता हूँ बहरहाल तवाफ़े कुदूम ये उम्रे वाले वास्ते क्यों नहीं, बस इसलिए कि वो शख्स जो उम्रा करने वाला है अपने जाने के वक़्त बैतुल्ला शरीफ कुदरत पाता है उस तवाफ़ की अदायगी से जो रुकन है इस नुसुक से। केड़ा नुसुक, उमरा। ये जांदियां जड़ा उमरे दा तवाफ़ फ़र्ज़ है वो कर सकता है कि कोई नहीं कर सकता है ना, तो लिहाजा पस नहीं मशगूल होगा उसके गैर के साथ, उसके बरखिलाफ हज के, क्योंकि हाजी अपने जाने के वक़्त जदों मक्का शरीफ पहुँचे नहीं कुदरत रखता तवाफ़ से, वो तवाफ़ जो रुकन है हज का, क्योंकि वो तो 9 ज़ुल्हिज्जा दे वकूफ़ तो बाद उनका वक़्त होना है, तो जे वक़्त ही कोई नहीं आया तो ये फ़र्ज़ कर नहीं सकता किंदा, हज दा। तो इधरों ये वे कि खाने काबे दा तहिया तो करना है जी, तो पस अदा करेगा, पस लाएगा वो तवाफ़े मसनून को। ए मजबूरी आजी दी, यहाँ तक कि आ जाए वक़्त तवाफ़ का, वो तवाफ़ जो रुकन है 10 ज़ुल्हिज्जा नूं फिर वो करेगा। तो उमरे वाला तो जांदिया जड़ा फ़र्ज़ है वो कर सकता है कि नहीं,
ਬੋਲੋ ਚਾ ਇਸ ਵਾਸਤੇ ਤਵਾਫੇ ਕਦੂਮ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿੰਦੇ ਵਿੱਚ ਉਮਰੇ ਵਿੱਚ ਅੱਛਾ ਦੂਜਾ ਰਹੇਗਾ ਵੀ ਤਵਾਫੇ ਸਦਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਿੰਦੇ ਵਿੱਚ और बहरहाल तवाफ़ सदर पस बेशक बड़ा रुकन उम्रे के अंदर तवाफ़ है क्या है तवाफ़ है और वो जो मुअज़्ज़म रुकन हो नुसक में नहीं मुतकर्रर होता सदर के वक़्त जैसा कि वकूफ़ हज में कि इबादत के अंदर जो सबसे बड़ा रुकन होता है ना उसका तकरार नहीं होता उसका हज के अंदर सबसे बड़ा रुकन वकूफ़ है उसका तकरार को नहीं है उम्रे के अंदर सबसे बड़ा रुकन जो है वो तवाफ़ है साथ जो है वो वाजिब है समझिए सबसे बड़ा रुकन क्या है तो लिहाजा जिस तरह हज के अंदर बड़ा रुकन वकूफ़ है उसका तकरार नहीं है तो तवाफ़ के अंदर बड़ा रुकन उम्रे के अंदर बड़ा रुकन इसका भी तकरार नहीं इसका भी तकरार नहीं होगा पहला इस वास्ते नहीं कि जांदियां फ़र्ज अदा कर सकता है दूजा इस वास्ते कि उम्रे विच बड़ा रुकन तो तवाफ़ ही है जिस तरह हज के अंदर बड़ा रुकन कौन है उसका तकरार नहीं इको बार है दो बार नहीं है क्योंकि उम्रे हज में बड़ा रुकन तवाफ़ नहीं है बड़ा रुकन और अरफा है सोने फरमाया जिसने वकूफ़ अरफा पा लिया हज पा लिया सुनी गल तो यहाँ चूँकि बड़ा रुकन जो है वो कौन है किस में उम्रे में इसलिए तवाफ़ वदा की भी ज़रूरत नहीं है समझे ही नहीं मुतकर्रर होता सदर के वक़्त जैसा कि वकूफ़ हज में इसलिए कि शय वाहिद नहीं जायज़ ये कि हो मुअज़्ज़म रुकन नुसक में और वो बेऐन ही गैर रुकन भी हो उसी नुसक में ये नहीं हो सकता भाई उम्रे विच भाई मुअज़्ज़म रुकन तवाफ़ हो और बाद में यही तवाफ़ मुअज़्ज़म रुकन ना हो और विदा हो ऐसा नहीं हो सकता हज में तवाफ़ इसलिए तीन है कि हज में बड़ा रुकन जो है वो तवाफ़ नहीं है बल्कि क्या है उसका तकरार नहीं है कोई समझ गया गल के कोई नहीं और ख़त्म कर दे तलबिया जब इब्तिदा करे किसके साथ किंदा तवाफ़ उम्रे दा यानी हजर असवद के इस्तिलाम के वक़्त वजह इत्थे क्यों ख़त्म करे इसलिए कि मकसूद उम्रे से वो तवाफ़ है उम्रे विच वड्डा रुकन कौन है तो बस ख़त्म कर दे तलबिये को रुकन के शुरू करने के वक़्त लो जी इंदा उमरा गया हो सिर गया मुन्निया 8 जुल हज्जा दे विच ते इंदे सिर मुन्ने विच अजे दिन बाकी ने ਇਹ ਇੱਥੇ ਕੌਡੀ ਖੇਡੇ ਆਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਕੌਡੀ ਕਿਉਂ ਖੇਡੇ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਬਣ ਕੇ ਉੱਥੇ ਬਾਤਾਂ ਕਰੇ कौल शेख रहमहुल्लाह का फिर मुकीम हो जाए मक्का में हलाली होकर और मुकीम दा मतलब उत्थे यो मुकीम और सफ़र वाली इकामत नहीं मैं फिर उत्थे रवे किथे भावें 6 ਨੂੰ फारग होए भावें 7 ਨੂੰ फारग होए तो 24 घंटे ने जी उत्थे रवे हुण ये हलाली दा मतलब है बई खुशबू लगाए सिर ते टोपी पाए सीते कपड़े पाए बीवी नाल है ते उहदे नाल जो मर्जी करे ते जो मर्जी खावे पीवे कोई पाबंदी चादर लै के समय उत्ते एसी चलाए ते पूरी उत्ते कंबल सिर ते लै के समय कोई पाबंदी नहीं है इस उत्ते जी सुने ही ये भी आराम चो निकल आए हुण सुनो कौल अच्छा जी ए हलाली रहे हज के एहराम के वक़्त तक वो शुरू होना ही 8 नूं उस वक़्त तक के गैर मुहरमी इसलिए कि नहीं बाकी इस पर हज के अफ़ाल उम्रे के अफ़ाल से कोई शय किससे आज तक कीता ही नहीं कौल शेख रहमहुल्लाह का पस जब आ जाए यौम तरविया ये हुण मक्की की ये मक्की तो मक्कियां हज करना होवे तो कितों करते हैं मकई चो मस्जिद उन्हें हरम शरीफ तो इराम शुरू करना है तो बाहर अरफात जाना है बस जब आ जाए यौम तरविया एहराम शुरू करे हज का मस्जिद हराम शरीफ से आखे ने भी 8 ਨੂੰ ਹੁਣ हज का एहराम शुरू करे कदों
پکا لو نا کچھ مسئلے کتنے کچھ کتنے جڑے آ رہے جے یہ وقت نہیں لازم ضروری نہیں بھی 8 نو ہی شروع کرنا ہے 8 تو لیٹ تو کرنا ہی نہیں نا وہ پہلوں بھی کر سکتے ہی اے عمرہ نے کیتا یکم ذوالحجہ نو اندہ دل کیتا میں 5 ذوالحجہ نو حج دا احرام شروع کرا تو کر سکتے ہی بلکہ اگر چاہے تو احرام شروع کر دے حج کا یوم ترویہ سے پہلے جی اور وما تقدم اور وہ کہ پہلے ہو احرام اس کا حج کے ساتھ بس وہ افضل ہے سمجھے نا جی یا ماں بمانہ دامہ بنا لے کہ جتنا احرام حج کا اس کا پہلے ہوگا اتنا ہی کیوں افضل ہے اس لیے کہ اس میں اظہار ہے مسارعت کا جلدی کا اور رغبت عبادت میں کیونکہ جو احرام شروع ہونا ہے تو حج دی ثواب شروع 8 نو تو کم آخری ہے نا اس تو پہلا 7 نو 6 نو لیکن ہمت ہوئے کہ پابندی کر سکتا ہے ہر روز 7 دم سر تے پوائے ہون تے کرو ساری زمین بیچ کے تو قربانیاں ساری عمر پوریاں کرے جی انج نہیں ہمت ہوئے تے یہ کر سکتا ہے جی اور قول شیخ رحمہ اللہ کا احرام شروع کرے 8 کو یا پہلے کہاں سے یہ تقیید بالمسجد افضلیت کے لیے ہے بہرحال جواز پس سارا حرم میں کہاں ہے سنے ہی قول شیخ رحمہ اللہ کا اور کرے وہ کہ کرے اس کو حاج مفرد اس تو منا نو جانا ہے منا تو کس وقت عرفات وال جانا ہے وقوف عرفہ کننا ہے کس وقت واپس آنا ہے مزدلفہ کی کرنا ہے کنکریاں سارا کچھ پڑھ چکے ہو وہی تفصیل ہے جڑے متھر ہوندا رہے میں کہ دھیان کریں جاندہ اج کو نہیں کیتا اج اچھا جی کرے صرف ایک کام کو نہیں کرنا ہے کیڑا مگر یہ کہ نہ طواف کرے طواف تحیہ طواف قدوم کو نہیں اس دا طواف کس دا اس لیے کہ جب حلالی ہو گیا کیا کر کے ہو گیا وہ اور مکی برابر اور مکی کے لیے طواف قدوم کوئی نہیں وہ تحیہ اسی طرح یہ بھی اب اس کے لیے بھی کوئی نہیں ہے اور ایک اور کام ہے بڑا سونا جی ہو سکے تھا کہ وہ اتنے اگے آدھا پہ اج دی ساہ یہ کرنی ہے اج دی 10ویں ذوالحجہ نو آ کے ایڈا رش ہوندا جلے طواف کر کے فارغ ہو ساہ دی ہمت نہیں رہندی ایتھے احرام شروع کر کے نا کتھے اے مسجد حرام شریف ایک نفلی طواف کرے کی کرے رمل کرے اس تو بعد اج دی ساج کر لوے اس تو بعد ہون جس لئے آوے گا نا واپسی تو صرف طواف کرنا سسائی ہو چکی ہے جی سمجھ آگئی جی اے اکثر بندے پھر میں کر لیندے نے کہ بھی تاکہ اس دن دوویں کام اوکھے نے بھی کام رش بڑا ہے تو پھر کر سکتے اگو بچار ہے تو عاشی دے ولی ہی جے گل اچھا جی اور رمل کرے طواف زیارت میں طواف زیارت ہے نے کپڑے پا لینے لیکن کی کرے کیوں کرے اور رمل کرے اور ساج کرے بعد اس کے اس لیے کہ یہی اول طواف ہے متمتع کے لیے حج میں حج دا ہے پہلا طواف ہے کیڑا طواف فرض متمتع واسطے حج دے 2 طواف نے ایک کیڑا فرض ایک جدوں واپس آنا ہے طواف ودا صدر اچھا جی برخلاف مفرد کے اس لیے کہ تحقیق وہ طواف اس نے کیا ہے قدوم کا اور اس کے بعد ساج کر چکا ہے لہذا اس نے طواف صدر میں رمل یہ رمل کرے کیونکہ اس نے بعد حج کی ساج کرنی ہے اور اگر ہو یہ متمتع اگر متمتع نے بعد اس کے کہ احرام شروع کیا حج کا طواف کیا نفلی اور ساج کر لی
پہلے سے کہ جائے منا کی طرف تو نہ رمل کرے طواف زیارت میں اور نہ ساج کرے طواف زیارت کے بعد، اس لیے کہ تحقیق لا چکا ہے ساج کو ایک مرتبہ اور کو کھانے چ پئی، لیکن اس نفلی طواف چ رمل کرنا ہے کیوں؟ اس تو بعد ساج ہے، اس تو بعد جس طواف تو بعد ساج ہے اندر وچ مونڈے وکھانے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قول شیخ رحمہ اللہ کا اور لازم ہے اس پر دم یعنی دم تمتع، اس تے بھی قربانی واجب ہے تے کارن تے بھی تے مفرد تے مستحب ہے، لہذا ان دے وچ بھی ترتیب ہو گئی۔ 10ویں نو پہلے کی کرے گا، پھر طواف زیارت کرنے آگے دے۔ امام صاحب نزدیک ترتیب الٹی تے دم میں، صحابین نزدیک الٹ جائے دے۔ قول شیخ رحمہ اللہ کا انہیں بھی اگر قربانی نہیں لبھی انہیں بھی 10 روزے رکھنے نے، 3 پہلوں تے۔ قول شیخ رحمہ اللہ کا پس اگر نہ پائے کیا قربانی تو روزے رکھے 3 دن کے حج میں، حج تو مراد ہے 10ویں تو پہلا یکم شوال تو بعد تے، لیکن عمرے دے احرام تو بعد، عمرے دے اس تو پہلے نہیں، عمرے دے احرام وچ ہونا ضروری نہیں بھی عمرے دے احرام تو بعد پاویں عمرہ کر کے اتھے پھر حلالی ہو گیا پیار رکھے جی اے مطلب جی۔ اور 7 روزے جب لوٹے اپنے اہل کی طرف، اور جائز ہے یہ کہ رکھے یہ 3 روزے عمرے کے احرام کے بعد حج کے احرام سے پہلے، ٹھیک ہے سنیں جی جائز ہے۔ حج دا احرام شروع کر کے 6 4 5 نو 3 رکھے پھر تو بہت افضل ہے، لیکن حج دا احرام شروع کرنا 8 نو تو یہ اس تو پہلا روزے رکھ لوے تو ٹھیک ہے، اس شرط کے ساتھ یہ کہ ہوں اشہر حج میں، عمرہ بھی اشہر حج وچ کیتا ہوئے او احرام عمرے دا، تو پھر اے جڑا ہے نا جی اے اس احرام تو بعد روزے رکھ سکتا ہے۔ اور نہیں جائز یہ کہ روزے رکھے یہ 3 عمرے کے احرام سے پہلے، پس اگر روزے رکھے 3 عمرے کے احرام کے بعد پہلے سے کہ طواف کرے عمرے کے لیے تو یہ بھی جائز ہے۔ عمرے دا احرام شروع کر لیا ہے، کی کر لیا ہے؟ عمرے دا مکہ شریف پہنچ گئے، 3 دن جڑا ہے نا نمازاں پہ پڑھتا ہے، روزے رکھ رہا ہے، طواف نہیں کر رہا، ضروری نہیں بھی مکہ پہنچ کے فوراً طواف کر کے عمرہ کرنا ہوتا ہے، بشک تو 5 دن بعد جا کے کرے، وہ پابندی نہیں ہے۔ او عمرے والا بندہ مکہ شریف پہنچ گیا نا تے پابندی نہیں بھی جاندیاں کی کرے، بشک 5 دن تے نمازاں پڑھے، ہوٹل تے رہے، ساہ لوے، لیکن پابندی رہنی ہے، عمرہ بعد کرے۔ اسی طرح طواف کر کے ضروری نہیں کہ فوراً ساج کرے، ساہ لے کے ساج کر سکتا ہے، لیکن ایک پابندی رہنی ہے، پابندیاں رکھ سکتا ہے تو بجھک وقفے نال کام کر لوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توجہ وہ میرے پیارے ہو، اے ہن دوسرا آ گیا جے متمتع، اے او سی جنہیں قربانی کرو نال نہیں لے گیا، سنیا جے اے تا ہو گیا عمرے تو بعد کی حلالی تے حج دا احرام نواں شروع 8 نو پہلوں بھی جائز ہے۔ تمتع بسوق الحدی، قول شیخ رحمہ اللہ کا پس اگر ارادہ کیا متمتع نے یہ کہ چلائے قربانی، یہ کہ تو احرامہ تو احرام شروع کرے اور چلائے اپنے حج کو، سنیں جی یہ اپنا کی کرے احرام شروع کر دے وے تے حج چلا لوے جی۔ اور یہ وہ وجہ ثانی ہے تمتع سے، اور یہ تمتع افضل ہے اول سے، وہ جس میں حد یہ نہیں چلائی، کیونکہ قربانیاں ایڈیاں عظیم نے، اللہ نے انہاں نوں قرآن وچ شاعر اللہ آکھیا ہے، اللہ دیاں نشانیاں۔ اچھا جی، اور محض تو پھر ایک پہلی صورت نو مقدم کیوں کیتا ہے؟
जिथे कुर्बानी कोई नहीं नाल ले गया, माज मुकद्दम किया वजावल को इस पर, बावजूद है कि ये अफजल है इसलिए कि ये वसफ़ है ज़ायद है और पहला वो उम्रे की ज़ात है और ज़ात की तकदीम औला है सिफ़ात की तकदीम से, क्योंकि हाद ये लेकर जाना ये एक सिफ़त ज़ायद है। काला फिर निहाया ए मसला समझ को नहीं आता, इत्थे जिन्ना को आवे आ जाए कन तो कह के जिन चला फिर कोशिश करे जे शराब कह फिर कोशिश कुर्बानी नाल चलाने वाला किन्ने मसले नूं रल मिल जाते हैं आपस में। तवज्जो करे जे फरमाया निहाया में जब चलाए मुतमत्ते हादिज बस इसमें एक कैद है ज़रूरी है उसकी पहचान से, और वो ये है कि मुता के हादिज में महज होगा मुहरिम कुलादा पहनाने के साथ और तवज्जो करने के साथ जब हासिल हों दोनों अशहुरे हज में, अशहुरे हज में। यह कोई तफसील आ रही है। बहरहाल जब ना हासिल हो दोनों अशहुरे हज में तो नहीं होगा मुहरिम जब तक ना पाले हादिज को और चले उसके साथ, इसलिए कि कुलादा पहनाना मुता की हादिज को अशहुर के गैर में वो गैर मोतबर है और होगा वो ततव्वो, और ततव्वो की हादिज जब तक ना पाए उसको और ना चले उसके साथ नहीं होता वो मुहरिम। कोई खाने च नहीं पई कख भी। ਉਹ ਇਵੇਂ ਕਿ ਅਕਸਰ ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਲੋਕ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਵੀ ਐ ਮੇਰੇ 10 ਉੱਠ ਤੂੰ ਟੋਰ ਤੂੰ ਮੱਕੇ ਵੱਲ ਚੱਲ, ਮੈਂ ਮਗਰੋਂ ਤੈਨੂੰ ਘੋੜਾ ਲੈ ਕੇ ਪਹੁੰਚ ਜਾਵਾਂਗਾ। ਸਮਝ ਆਈਏ? ਉਹ ਮਸਲਨ 40-50 ਕਿਲੋਮੀਟਰ की मील ਚਲਾ ਗਿਆ, 2-3 ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਇਹ ਮਗਰੋਂ ਘੋੜਾ ਲੈ ਕੇ ਪਹੁੰਚਿਆ। ਇਹ ਜਿਸਲੇ ਉੱਥੇ ਪਹੁੰਚੇਗਾ ਨਾ ਆਪਣੀ ਹੱਦ 'ਚ ਕੋਲ ਫਿਰ ਨਾਲ ਟੁਰੇਗਾ, ਇੱਥੋਂ ਇਹਿਰਾਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਣਾ ਹੈ ਜੀ। ਇਹ ਵੇ ਕਿ ਹਾਦਿਜ ਕੋਲ ਪਹੁੰਚੇ ਉਸਕੇ ਸਾਥ ਚਲੇ। ਅਕਸਰ ਐਵੇਂ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਕੱਲਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਸੀ ਲਿਜਾ ਸਕਦਾ। ਉਹ ਇਹ ਹੁੰਦਾ ਸੀ ਤਰੀਕਾ ਕਿ ਵੀ 40-50 ਬੰਦੇ ਹਜ 'ਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਉੱਠ ਇੱਕ 2 ਉੱਠ ਕੁਰਬਾਨੀ ਵਾਸਤੇ ਲਿਜਾ ਰਹੇ ਨੇ ਜਾਂ ਕੋਈ ਗਾਵਾਂ ਜਾਂ ਦਾਂਦ ਲਿਜਾ ਰਹੇ ਨੇ, ਤਾਂ ਫਿਰ ਹੁੰਦਾ ਸੀ ਵੀ ਇੱਕ ਬੰਦਾ ਮੁਕਰਰ ਕਰਨਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਅਸੀਂ ਇੰਨੇ ਪੈਸੇ ਦਿਆਂਗੇ ਤੇ ਤੂੰ ਸਾਡੇ ਡੰਗਰ ਲੈ ਕੇ ਜਾਣੇ ਨੇ ਜੀ। ਉਹ ਹਰ ਬੰਦਾ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਗਾਂ ਫੜ ਕੇ ਜਾ ਸਕਦਾ, ਕੋਈ ਤਰੀਕਾਕਾਰ ਹੁੰਦਾ, ਉਹਨੂੰ ਚਰਾਉਣਾ ਵੀ ਤਾਂ ਹੈ ਨਾ। ਉਹ ਪਲਾਸਟਿਕ ਦੀਆਂ ਨਹੀਂ ਸਨ ਬਾਹਰੀ ਵਾਲੀਆਂ ਵੀ ਜਿੱਥੇ ਖੜੀ ਕਰੋ ਖਲੋ ਜਾਏ, ਉਹ ਜ਼ਿੰਦਾ ਗਾਂ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਦਾਂਦ, ਜ਼ਿੰਦਾ ਉੱਠ, ਜ਼ਿੰਦਾ ਡਾਚੀ। ਉਹਨਾਂ ਚਰਨਾ ਵੀ ਹੈ, ਬਹਿਣਾ ਵੀ ਹੈ, ਪਿਸ਼ਾਬ ਵੀ ਕਰਨਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੀ ਫਿਰਨਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸਾਨੂੰ ਕਿਤੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਰਾਹ 'ਚ ਲੜਨਾ ਵੀ ਹੈ, ਨੱਸਣਾ ਵੀ ਹੈ, ਖੜੀਣਾ ਵੀ ਹੈ, ਲੱਭਣਾ ਵੀ ਹੈ। ਤੁਸੀਂ ਰਾਤੀ ਜਿਹੜੇ ਉਸ ਦੌਰ ਦੀ ਗੱਲ ਰਾਤੀ ਸੁੱਤੇ ਹੋ ਤਾਂ ਉੱਥੇ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਵੀ ਤੁਸੀਂ ਯਕਦਮ ਵਾੜਾ ਵੀ ਬਣਾਇਆ, ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਕਿੱਲੇ ਠੋਕ ਕੇ ਬੰਨੋ ਹੀ ਗਏ ਨਾ, ਉੱਠ ਦੇ ਗੋਡੇ ਬੰਨੋਗੇ। ਰਾਤੀ ਕੋਈ ਗਾਂ ਖੁੱਲ੍ਹ ਗਈ, ਨਿਕਲ ਗਈ, ਟੁਰ ਗਈ ਕਿਸੇ ਪਾਸੇ, ਸਵੇਰੇ ਫਿਰ ਗਾਂ ਨਿਕਲ ਗਈ, ਆ ਜਿਓ ਲੱਭੋ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਗਈ। ਇਹ ਸਾਰੇ ਮਸਾਇਲ ਨਾਲ ਖਾਨੇ 'ਚ ਪੈਂਦੀ ਵੀ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਰੇ ਮਸਾਇਲ ਉਸ ਵਕਤ ਨਾਲ ਸਨ। ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਵੀ ਜੇਬ ਵਿੱਚ ਪਾ ਲਿਆ ਉੱਠ ਤੇ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਜਾ ਕੇ ਬਾਹਰ ਕੱਢ ਦਿਆਂਗੇ, ਜਿੱਥੇ ਹੈ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਜੀ। ਧਿਆਨ ਕਰੋ। ਜ਼ਾਹਿਰ ਤੁਸੀਂ ਤਾਂ ਡੰਗਰ ਰੱਖੇ ਨੇ, ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਗੱਲ ਸਮਝ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਣੀ। ਮੈਂ ਹੁਣ ਕਿਵੇਂ ਸਮਝਾਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਜੀ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। कौल शेख राहिमहुल्लाह का पस अगर हो बदना वड्डी कुर्बानी गां, दांद या मज, संडा, डाची, उठ कोई भी नहीं, वड्डी कुर्बानी। कुलादा पहनाए उसको मजाद का यानी एक टुकड़े का चमड़े से या जुत्ती का या किसी शय का दरख्तों की छाल से। ਉਹ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਉਹਦੇ ਗਲ ਵਿੱਚ ਨਾ ਜੁੱਤੀ ਇੱਕ ਕੋਈ ਵੀ ਪੁਰਾਣੀ ਧੋ ਕੇ ਉਹਨੂੰ ਮੋਰੀ ਕਰਕੇ ਵਿੱਚੋਂ ਰੱਸੀ ਪਾ ਕੇ ਉਹਦੇ ਗਲ ਬੰਨ੍ਹ ਤੋਂ ਜੁੱਤੀ ਲਮਕਦੀ ਰਹੇ ਥੱਲੇ। ਇਹ ਨਿਸ਼ਾਨੀ ਹੁੰਦੀ ਸੀ ਕਿ ਅੱਜ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਜਾ ਰਹੀ ਏ। ਜਾਂ ਇਹ ਵੇ ਕਿ ਵੀ ਉਹਦੇ ਗਲ 'ਚ ਉਂਝ ਕੋਈ ਚਮੜੇ ਦੀ ਰੱਸੀ ਬੰਨ੍ਹ ਦੇਣੀ, ਜਾਂ ਉਂਝ ਕੋਈ ਚਮੜੇ ਦਾ ਟੁਕੜਾ ਰੱਸੀ ਨਾਲ ਮੋਰੀ ਕਰਕੇ ਬੰਨ੍ਹ ਦੇਣਾ, ਜਾਂ ਉਂਝ ਕਿਸੇ ਕਿੱਕਰ ਦੀ ਛਿੱਲ ਜਾਂ ਹੋਰ ਕਿਸੇ ਦੀ ਛਿੱਲ ਲਾ ਕੇ ਨਾ ਲੰਬੀ, ਤੇ ਉਹ ਛਿੱਲ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਉਹ ਗਲ ਬੰਨ੍ਹ ਦੇਣੀ। ਇਹ ਨਿਸ਼ਾਨੀ ਹੁੰਦੀ ਸੀ ਵੀ ਕੀ ਨੇ
ਅੱਜ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਨੇ ਤਾਰੁਜ਼ ਨਹੀਂ ਕਰਨਾ ਇਹਨਾਂ ਦਾ। ਔਰ ਇੱਕ ਇਹ ਵੇ ਗਲ 'ਚ ਕੁਛ ਹੈ ਪਾਣੀ, ਇੱਕ ਇਹ ਵੀ ਉਹਦੀ ਕੰਧ ਉੱਤੇ ਕੋਈ ਕੱਪੜਾ ਪਾਣਾ। ਜਿਹੜਾ ਕੰਧ ਤੇ ਕੱਪੜਾ ਪਾਣਾ ਇਹ ਤਜਲੀਲ ਏ ਤੇ ਉਹ ਜੁੱਲ ਏ, ਉਹ ਝੁੱਲ ਜਿਹਨੂੰ ਪੰਜਾਬੀ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਔਰ ਤਕਲੀਦ ਇਹ ਵੀ ਗਲ ਵਿੱਚ ਕੁਛ ਹੈ ਪਾਣੀ, ਕੀ ਕਰਨੀ? तकलीद औला है तजलील से। गल च कुछ है पानी, ये औला है कंड ते कपड़ा रखने को, वो भी रखे बेशक, लेकिन गल च शह पानी औला है। इसलिए कि तकलीद ज़िक्र की गई है कुरान में। अल्लाह तबारक व तआला ने फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वलल हदिया वलल कलाइद। और जदों दौर सी उदों ये मसले पढ़ाने औखे को नहीं सन देसियो। हुण चूँकि तसव्वुर नहीं इस वक्त तुहानूं अजीब लग रहे हैं, चूँकि जिक्र है कलायद का, इस वास्ते कुलादा भी गल च पवाए। बस साबित है शरइयत तकलीद की, उनके गल च कुछ है पानी, किताब के साथ भी और सुन्नत के साथ भी साबित है। और वो सुन्नत आ जाती है। और जुल वो नहीं साबित मगर किसके साथ? और ये तजलील जुल नहीं मकसूद वास्ते जनवाने के ख़ास तौर पे। जेड़ा कंड ते कपड़ा है ना, ये सिर्फ इस वास्ते नहीं कि हज दी कुर्बानी है, बल्कि शरीक है इस कपड़े को, इसमें और माने भी। केड़े माने? कि ये कंड वाला कपड़ा मक्खियों के दफ़ा के लिए है, सर्दी और गर्मी से बचाव के लिए भी है। और तकलीद जिहड़ी गल च शै पानी है वो सिर्फ लिल एलाम खासतन, वो ख़ास जनवाने के लिए है कि ये क्या है, हज की कुर्बानी है। और जुल ते इदे ना लोग सर्दियां च बकरियां नूं जर्सी पवाई हुंदी है कि कोई नहीं हुंदी, ऐ मतलब ते थोड़ी हुंदी भी कुर्बानी ते जा रही है। अच्छा जी, बग़ैर किसी मुशारकत के। अच्छा जी, तकलीद की सूरत क्या है? कल्लदा युक़ल्लिदु तकलीद, ये बांधे बदना बड़ी कुर्बानी, बदना के गर्दन पर एक टुकड़ा चमड़े से या जुत्ती ए बन्ने होंदे गाले च। आंदे ने राज की इंदा माना मकसूद इसके साथ वल मानियो मानूयुन अना, यानी माना कि कसद करना, मेरी मुराद ये है, कमाल है यार। और मकसूद इसके साथ ये है कि ये जरा गाल चमड़ा बद्धा है, ये तैयार किया गया है खून के बहाने के लिए। पस हो जाएगा ये जानवर जल्दहू, चमड़ा उसका करीब से मिसल इस टुकड़े के चमड़े से। गाल चमड़ा पा के दसना है कि अन करीब आ जड़ा जानवर टुर रहा है ना, ये भी ज़िबा हो जाएगा तो इनका भी इंज ही चमड़ा बनेगा जिमें आ चमड़ा है। ये भी इनके अंदर एक राज है। हुण ये जिल जा रहे हैं ना, और कुर्बानी वाला जानवर, इनू शरीयत ने एक मकाम दिता है, हत्ता के न मना किया जाए पानी से और चारे से, जब मालूम हो जाए कि वो कुर्बानी का जानवर है। राज टुरदियां को पानी आ गया ते पानी पीन लगे, इनको मना ना करे। इन कोई काश आखा किसी दी उंज मकई तेरे खराब करनी फिर वाड़ के ओए कुर्बानी दी गां ही खबरदार तेरी मकई चरे दी। नहीं नहीं, ये जुल्म नहीं करना। उंज भी राह च घाह है जेड़ा आम घाह उत्थे चरन लग पैंदे, कोई बंदा खो नहीं जी नहीं साडा इलाका है तो घाह नहीं चराना। नहीं नहीं, ज़ालमा है जिन्ना कर अल्लाह दियां निशानियां ने, शायर अल्लाह ने, इस वास्ते इन्होंने मना ना कर दिए। अच्छा जी, अगे जी, शाबाश। जब के कुर्बाचा वहाजा, और ये जी गल दसी भी उन पानी को मना ना करे तो कहा को, ये
محض ہوگا اس صورت میں کہ وہ قربانی غائب ہو جائے اپنے صاحب سے، جیسے اونٹ ڈاچی گائے بیل بہرحال بھیڑ بکری، پس بے شک وہ ضائع ہو جائے گی جب نہ ہو اس کے ساتھ اس کا مالک، پس اسی لیے بکری کو کلادہ نہیں پہلایا جائے گا۔ اگر بکری پیڑ لے کے جا رہے ہیں نا اندر گل چ ہار نہیں پانا، کیونکہ وہ کھڑی گی تو وہ لبنی کوڑی، اے وڈیاں نے تو کوئی ویکھے گا تو آپ لب بھی جان گے جی۔ اچھا جی، ان توجہ کرے جی، اولا یہ ہے کہ تلبیہ پڑھے، کیا کرے؟ پھر کلادہ پہنائے تاکہ ہو جائے محرم کلادہ پہنانے کے ساتھ اور توجہ کرنے کے ساتھ اس کے ساتھ، پس ہے تقدیم تلبیہ کی اولا تاکہ ہو جائے شروع اس کا احرام میں تلبیہ کے ساتھ نہ کہ کلادہ پہنانے کے ساتھ۔ ویسے مسئلہ ہے وے کہ جس لئے انہیں قربانی نو گالج کو شے بننی ہے نا اس وقت محرم ہو گیا ہے، لہذا سیتے کپڑے پہلو لا دے وے چادرہ بن لوے تے محرم ہو گیا ہے۔ تلبیہ نہیں نے پڑھیا، نیت نہیں کیتی، صرف اسے کام نالے محرم ہو گیا تے نیت کر کے تلبیہ پڑھ کے پھر کلادہ پہنائے زیادہ بہتر ہے تاکہ سارے کام ہو جان۔ اے کو نہیں گل سمجھ آنی دماغ وچ، قربانی دے جانور دے گل وچ شے بننی ہے نا، بننے نال تے ٹور لئیے یہ محرم ہو گیا ہے۔ کی ہو گیا ہے؟ ویسے نہ ہوئے تو پھر تو باقاعدہ احرام ہے نا بھی 2 رکعتاں، پھر نیت، پھر تلبیہ، ایتھے صرف ہی وہ کام کرے تو محرم ہو گیا جی۔ اچھا جی، ایک اور کم اٹھ ویکھے ان دی کوان ہوندی ہے، لتاں بھی ہوندی نگلیاں اللہ، ان دی کوان دے کول تھوڑا جا اس طرح تیر دا نشان مار کے نا وچوں خون نکلے تے اتے مل دیو۔ ان دا اگوں آ رہے اے وے اشعار، کی وے؟ ایک تا گال جا ہار پانا ہے، دوجا اشعار۔ ہن سنے جی، قول شیخ رحمہ اللہ کا، اور اشعار کرے بدنا کا، کیا کرے؟ اندہ بھی یوسف و محمد رحمہم اللہ صاحبین کے نزدیک بدنا کا کیا کرے؟ اور نئے مسنون اشعار ابل کے غیر میں، گاں مجنو نہیں بھول گیا میں، صرف اٹھ ڈاچی لے جا رہے ہیں نا تو اندہ کی کرے؟ اشعار کرے۔ اور ان اشعار کیویں کرنا ہے؟ طریقہ اس کا یہ کہ نیزہ مارا جائے کوہان کے نچلی جانب دائیں جانب سے، تان کیا جائے ابرا کے ساتھ، بڑے سوئے کے ساتھ، یا چھری یا نیزے کے ساتھ، حتیٰ کہ نکلے کوہان کے نچلی جانب سے خون، پھر مل دیا جائے کوہان کو اس خون کے ساتھ۔ خون نکلے ہے نا وہ تے کوہان تے مل دینا ہے اتے، او یہ سنت ہے اتنے نا جڑا تھوڑا جا خون نکلے گا اتے مل دینا ہے، یہ نشانی ہے بھی یہ قربانیاں جا رہی ہیں جی۔ حتیٰ کہ نکلے اس سے خون تو پھر مل دے، واسطے جنوانے کے لوگوں کو یہ بات کہ وہ قربۃ للہ تعالیٰ، کہ وہ اللہ تعالیٰ کی قربت کے لیے لے جا رہے ہیں۔ مسائل لگے ہوندے بین اور بھی باقی بھی، اے قربانی راہ تے لے جا رہا بندہ، اے مسئلہ بن گیا ہے، انہوں ذبح کرنی پے گئی ہے، بھئی یہ تھوڑا جا نہیں سکتی، تو جس لئے ذبح کرے گا نا راہ مالک ہوں کھا نہیں سکتا، چونکہ کھانا ادو سی جدوں اتنے جا کے ذبح ہونی سی، اے تھے ذبح کر کے انہوں چھڑ دے۔ جڑے لوگ جڑے نال حج تے جا رہے نے وہ مسافر نے، غریب نے، وہ گوشت کھانا چاہن تے کھا سکتے ہیں، تے جے کلا ہے تے چھڑ دے، ذبح کر دے تو خون کوہان تے لگا ہے تے گل چ ہار بھی پیا ہے، وہ لوگوں نے پتہ ہوندا سی اس وقت، چونکہ عام کام ہو جاندہ سی، وہ پھر نال والے پنڈ جڑے نے ویندے سن تے آ کے بھی ایک قربانی حج دی سی، راہ چ مسئلہ بن گیا ہے، وہ جڑے غریب نے وہ کھل لا کے گوشت لے بن کے لے جاندے سن جی، ظاہر راہ چ مر بھی سکتا ہے کہ کوئی نہیں۔ قول شیخ رحمہ اللہ کا، اور وہ یعنی اشعار
یہ کہ شک کرے اس کے کوہان کو دائیں جانب سے. کس جانب سے؟ دائیں جانب. سنے ہی ان دا منہ کرو نا ڈنگر دا قبلے وال. ایدے اٹھ دا منہ قبلے وال کرو. سجا پاسا ادلا ہے کہ ادلا ہے؟ اس پاسے والا. سنے تے سجے پاسے مار کے تو خون مل دینے جی. جس پاسے بھی منہ کرو سجا کھپا تے پتہ ہے نا. تو انہوں اپنا سجا کھپا پتہ ہے کہ کوئی نہیں. چلو جی. ہدایہ شریف میں یہ ہے اشبا وہ کھبا پاسا ہے. کیڑا ہے؟ کھبا پاسا ہے. یعنی اشبا الثواب روایت میں وہ کیڑا ہے؟ ہوں ذرا سنیا جی مسئلہ. اس لیے کہ ہدایہ و حد جمع. اس لیے کہ ہدایہ کانت مقبلتاً وہ پیش ہو رہے تھے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں. پہلے کہ ترجمہ سن لو میں عرض کرتا. اور آپ صلی اللہ علیہ وسلم داخل ہوتے تھے 2 اونٹوں کے اٹھ بائی ڈاچی نالی نے 2 اونٹوں کے درمیان ان کے سروں کی جانب سے اور نیزہ آپ کے دائیں ہاتھ میں تھا خام خام. تو پس ہوگا فکان یا کاؤ پس آپ کا نیزہ مارنا واقع ہوگا ولن بعیر کے یسار پر. کس پر؟ یسار پر. اے ذوالحلیفہ دے مقام تے کتھے جڑے اٹھ اتھوں نال سرکار لے کے جا رہے سن. سرکار تشریف فرما ہوئے تے اٹھ آپ لین چ لگ گئے سارے. جس لئے اوتھے ذبح کیتے تے اٹھ اگاں آپ آ کے گردن کردے سن مناج سونے چھرا پھیر دے سن تے پھر اگلا اگاں ہو جاندہ سی انج کر کے سونے نے. ایتھے بھی جس لئے سونے نے نیزہ پکڑیا نا تے 2 اٹھ آپ لین چ لگ دے گئے. ہن اٹھاں دا منہ ادھر ہے او سونے انہاں دے سر والے پاسے اندر گئے. اے اٹھاں دا منہ ادھر ہے تے نیزہ سونے دے سجے ہاتھ وچ. کندے وچ؟ جیڑا اٹھ ادھر ہے ادھر اندہ اے پاسا کی ہے. جیڑا اٹھ ادھر ہے اندہ اے پاسا کھبا ہے. تے سونے نے بھئی سجے ہاتھ نال اس نو پہلو مارنا تھوڑا اوکھا ہے اس نو مارنا سوکھا ہے. تے اے بھی دسدے نے بھی صاحب ہے بھی پہلے سونے ماریا کس نو ایک اٹھ نو کھبے پاسے ایک نو سجے پاسے ایک نو نہیں سمجھ آ رہی. بھئی اٹھ اس طرح کھلوتے نے سونے سیر والے پاسوں اگے ہوئے ایک نو ادھروں مارنا نیزہ کوہان تے ایک نو ادھروں خام خواہ ایک دے سجے پاسے کھبے پاسے. جی تو 2 گلاں ثابت ہو گئی. اے ذوالحلیفہ دے مقام تے سبحان اللہ. اور ڈنگر ایڈے سیانے خدا دی قسم کی ایڈے سیانے. صحابی عرض کی تھی سونےوں میرا اٹھ جڑا ہے نا جی وہ بولا ہو گیا ہے. بھائی نیڑے جانا تے چک وٹدا ہے. نیڑے جانا تے چک وٹدا ہے جی. تے ایکو ہی اٹھے سونےوں تے مہربانی فرماؤ کدے. سرکار تشریف لے گئے. سرکار اٹھ باغ وچ سی تے بڑکدا پیا سی جی. تے سونے نیڑے جا رہے صحابہ پاک ڈر رہے نے بھی کرے اے اٹھ حملہ نہ کر دے وجے. سونے ہوندے کول گئے سر تے ہاتھ رکھیا تو انہیں منہ زمین تے رکھ دیتا. پھر سونے اس کو پوچھیا کی گل لی. انہیں حدیث پاک کے اپنا منہ سونے دے کان دے نال لایا تے گل کیتی. کنے سرکار ان دے سر تے پیار دے کے واپس آ گئے. مالک نو فرمایا تیری شکایت کر رہے ہے. اے آندا ہے جی کہ کم چوکھا لیندا ہے تے چارہ تھوڑا دیندا ہے. کم لہذا آئندہ انہوں چارہ پورا دے کدی بھی نافرمانی نہیں کرے گا جی. سبحان اللہ. چلو اے اٹھ جڑے نے آپ پیش ہو رہے ہیں. اٹھ آپ پیش ہو رہے ہیں جی. جی اللہ سونے دی اونٹنی پاک جڑی سی نا قصوا وہ جل چل دی سی ان دے سینے دی آواز ایک خاص قسم دی سی. سینے دی بڑی دور تک جاندی سی. 9 ہجری جدو جناب صدیق اکبر نو سونے میرے حاج بنا کے بھیجیا نا
ਉਹ ਸੂਰਾ ਬਰਾਤ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਐਤਾਂ ਆਈਆਂ ਤੇ ਸੋਹਣਿਆਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਊਂਟਣੀ ਤੇ ਬਹਿ ਜਾਓ, ਇਹ ਐਤਾਂ ਲੈ ਜਾਓ। ਅੱਜ ਜਨਾਬ ਸਦੀਕੀ ਅਕਬਰ ਅਮੀਰ ਉਹ ਨੇ, ਤੁਸੀਂ ਮਾਮੂਰ ਹੋ ਤੇ ਤੁਸੀਂ ਉੱਥੇ ਐਤਾਂ ਸੁਣਾਣੀਆਂ ਨੇ। ਉਹ ਗੱਲ ਕੁਝ ਇਹ ਨੇ ਚਾਹੀ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ ਵਾਕਿਆ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਬੇਹੋਸ਼ ਹੋ। ਜਨਾਬ ਸਦੀਕੀ ਅਕਬਰ ਦਾ ਕਾਫਲਾ ਜਾ ਰਿਹਾ, ਊਂਟਣੀ ਅਜੇ ਦੂਰ ਹੈ, ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ। ਸਾਬਾ ਪਾਕ ਪਿਆਂਦੇ ਨੇ ਜਨਾਬ ਸਦੀਕੀ ਅਕਬਰ ਨੂੰ ਆਪ ਵੀ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਸੋਹਣਿਆਂ ਦੀ ਊਂਟਣੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ, ਸੋਹਣੇ ਆਪ ਤਾਂ ਨਹੀਂ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਰਹੇ। ਇੰਨੀ ਦੂਰੋਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਊਂਟਣੀ ਦੀ ਸੀਨੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਜਾਂਦੀ ਸੀ। ਸੁਣਿਆ ਜੇ ਅਜੇ ਊਂਟਣੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਸੀ ਆਈ, ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਸੀ ਵੀ ਸੋਹਣਿਆਂ ਦੀ ਊਂਟਣੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ। ਤੇ ਉਹ ਤਾਂ ਸੋਹਣਿਆਂ ਦੀ ਨਿਸਬਤ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਡੰਗਰ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਖਾਸ ਹੈ, ਸਾਹਬਾ ਪਾਕ ਕੋ ਪਹਿਚਾਣਦੇ ਨੇ ਜੀ। ਤੇ ਫਿਰ ਉਹ ਰੁਕ ਗਏ। हज़रत अली जिले सामने आया, पूछा तो जनाब सिद्दीक़ अकबर सब तो पहला सवाल किया क्या बात है ताबेदारी सोने दी। फरमाया कि अमीर के मामूर की पूछा भी जे तुसी अमीर हो ए अगे लगो मैं पीछे, तो जे तुसी मामूर हो तो फिर मैं अमीर हाँ तो तुसी मेरे नाल हो जी। सब तो पहले गल पूछी है कि तुसी फरमाया मैं मामूर हाँ, ऐतां सोने फरमाया मैं अज तो सुनानियां ने। फिर हज जनाब सिद्दीक़ अकबर खुतबे देंदे रहे तो वह खुतबा दे के फारग होने ते हज़रत अली फिर उस वक्त अपनी सवारी ते बह के तो ऐतां सुनाते सन जिहड़ियां सुनानियां सन सूरह तौबा दी जी। तो ये कि भी दूरों आवाज़ आउंदी सी। सुभान अल्लाह, अल्लाहु अकबर। अच्छा जी तवज्जो करो। और पस अगर हो बदना साबा, अगर वो ज़रा सरकश है तो जायज़ है ये कि शक करे जाने बहन में से जिससे भी चाहे अपनी ताकत के मुताबिक। वो सवारी अगर ताकत वाली है तो जेड़े पासे भी उन्होंने हुंदा सज्जे खब्बे थोड़ा जिहा नेज़ा मार के तो खून मल देवे जी। सुने ही ये मज़हब है किन्ना दा, क्योंकि सोहणिया कीता है लिहाजा भी ये गल करे हर बंदा। और कौल शेख रहमहुल्लाह का और ना इशार करें दा भी हनीफा। कुलादा ते पहनाना है लेकिन इशार नहीं करना। महज जिक्र की। अच्छा सवाल ये थे इमाम साहब का कौल पीछे तो साहबैन का कौल पहले। महज जिक्र किया गया कौल साहबैन का इमाम साहब के कौल से पहले, इसलिए कि देखा गया है फतवा कौल अला कौल हिमा। इस गल विच फतवा बेइशार करना है। अच्छा जिक्र किया गया हदाया में ये कि इशार मकरू है इंदा भी हनीफा और इंदा हुमा हसन है। इंदा हुमा और इमाम साहब के नज़दीक भी दलाइल ने काफ़ी रहमहुल्लाह के नज़दीक इशार करना बोल चाह इसलिए कि ये मरवी है नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम से। जो हुन पढ़ा है। और साहिबैन की दलील ये है कि मकसूद कुलादा पहनाने से और तकलीद ये है कि ना भगाई जाए सवारी और ना तकलीफ़ दी जाए जब वारे दो पानी पर या घास में, या लुटा दी जाए जब गुम हो जाए। फ़इन्नहु पस बेशक वो इशार में अतम है, क्योंकि गाल विच तक पटे वैसे ही पाते ने। क्योंकि ये जो है इशार, क्योंकि वो इशार में यानी बे उन छेड़े कोई ना, ये अतम है इसलिए कि ये अलज़म है, क्योंकि तो खून ना लग गया इसलिए कि कुलादा कभी खुल जाता है या गिर जाता है। और डंगर टुरिया किसी दरख्त नालों अड़िया खुरकिया और रस्सी त्रुट के डिग भी तो सकता है कि कोई नहीं डिगते कला जो रस्सियाँ चंगे जिम्मेदारों के पुत्र तोहफे हो। चलो जी। और इशार जो है वो तो उससे जुदा नहीं होगा क्योंकि वो तो खून नाल मले है। बस होगा वो अलज़म उसके लिए तकलीद से बदना के लिए। एक दूजी दलील और इसलिए कि तकलीद मुबायन है डंग बदना के। वो तो गाल च वैसे रस्सी पाई है ना, को पक्की चंबड़ तो नहीं गई, एहतमाल रखती है मुजायलत का कि राज को खोल लवे। फिर
کو مثال تو ڈنگر پر چرن گیا کہ کھول لئیے کوئی نہیں پتہ لگا. اور اشعار تو متصل ہے بدنہ کے ساتھ اور نہیں اعتماد رکھتا جدائی کا, کیونکہ وہ تو زخم ہو گیا نال خون ملے ہے وہ کنے چٹنے. پس اسی وجہ سے مناسب ہے یہ کہ ہو کیا اشعار سنت, مگر یہ کہ معارض آ گیا اس کے ہونا اس کا مسئلہ, اس لیے صاحبین نے اس کو اچھا کہا ہے سنت نہیں کہا, کیونکہ یہ مسئلے کے حکم میں بھی آتا ہے. امام صاحب کی دلیل سنیں جی کیوں ایک اشعار نہیں کرنا. بابا امام صاحب رحمہ اللہ کے لیے دلیل یہ ہے کہ یہ ڈنگر دا اس طرح اشعار کرنا ہے اس دا مسئلہ ہے, اس دا بھی انہوں خراب کرنا ہے اور مسئلہ منی عنہ ہے اور واقع ہو گئے تعارض اس اشعار کے مسئلہ ہونے میں اور اس کے, اور قانون ہے کہ محرم کو ترجیح ہوتی ہے جب اس کے مقابلے میں مبیح آ جائے. سنیا جی, اور سونے نے ڈنگر دے مسئلے کو منع کیتا ہے, ادھروں اے ثابت ہے کہ بھی یہ کام کیتا ہے, تو امام صاحب فرماندے نے کنوں ترجیح ہے بھئی اسی تو موقع تے گواہ تا نہیں نہ توفے ہو, تو سنیا نے حدیث پاک جیویں میں موقع تے گواہ ہو تو دوجیاں حدیثاں بھی تو حدیثاں ہی نے نا, او بھائی دھیان بھئی. اور اس لیے کہ نبی پاک دلیل ترجیح کس طرح, اس لیے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے منع فرمایا ہے ڈنگر کو تکلیف پہنچانے سے مگر اس کے کھانے کے لیے. فرمایا کسی حلال جانور نو تکلیف تاں پہنچاؤ جی انہوں ذبح کر کے کھانا ہے, اس تو سوا خبردار انہوں جڑا ہے نا کوئی زخم شخم کرو, منع کیتا ہے. اور یہ جو ہے کیڑا او کوہان یہ تیر نیزہ مارنا اور یہ تکلیف دینا ہے بغیر کھانے کے, کھانا جگہ جا کے نا, اس واسطے آپ نے فرمایا نہیں جی نہ سنے ہی. اور اس لیے کہ احرام حرام کر دیتا ہے ان سارے کاموں کو جو پہلے کیا تھے مباح تھے. فَأَمَّا يُبِيحَا, بہرحال یہ کہ مباح کرے اس کو جو پہلے محظور تھا, فلا ایسے نہیں ہو سکتا ہے. او احرام تے جڑے پہلے مباح نے انہاں نوں ممنوع کر دیندا ہے, تے چے جائے کہ جڑا پہلے ہی ممنوع ہے کون مسئلہ کرنا انہوں احرام حلال کر دے دے. اور اشعار مکروہ تھا احرام سے پہلے, تو بس اسی طرح احرام کے بعد بھی کیا ہوگا. ایک دوسرا امام صاحب نے فرمایا تتوان کریں جی, اور اگلی کتاب میں جا جائے کہ دلیل آپ نے فرمایا کہ سونے جڑے نے نا انہوں نے اللہ نے اتنا تجربہ دیتا ہے بھی جنی شے مارنی اونی وہ مار سکتے ہیں, تو اٹھ بھی سامنے ادب نال پیش نے, باقی بندیاں وچ اتنا تجربہ نہیں. تسی جس لئے انہوں شے نو مارنا انہوں چھال مارنی کہ کوئی نہیں مارنی, جلے چھال مارو گے نیدہ وچ کھب جائے گا تو زخم بد گیا تو راج مر جائے گی. یہ اپنی حکمت دسی امام صاحب نے بھی ہر بندہ اینا تجربے کار نہیں کہ بھی انہوں تے 100 بندے ساتھ کے انہوں ٹھا کے تو نیدہ نہیں مارنا ہوتے, کھڑیاں نو مارنا ہے نا, تے کھڑیاں نو جس لئے مارنا ہے نا تو اس وقت جلے جوں اس طرح کی تکلیف انہیں کدنا ہے, جس لئے کدنا ہے یا وہ تانوں مڑ کے لگے گا یا پھر کھپ جائے گا تو ہڈی چلا کے تو نقصان ہو جائے گا. یہ امام سفر میں بھی ہر بندے میں تجربہ نہیں. سونے دے کول تے اٹھ آپ ادب نال کھلوتے نے, سونے اتنا تھوڑا جا نشان لا کے تو خون اتے لگ رہے جی, تو تسی سارے بھی یہ کام نہیں کر سکتے جی. قول شیخ رحمہ اللہ کا, پس جب داخل ہو مکہ شریف میں جن نے قربانی نالش اور وہ دوجے جا کے عمرہ کر کے تو کی ہو جانا ہے, ہو جانا ہے, دھیان کریں جی. قول شیخ رحمہ اللہ کا, پس جب داخل ہو مکہ شریف میں تو طواف کرے اور سعی کرے اولاً, اور طواف اس کا اور یہ سعی اس کی یہ عمرہ کے لیے ہے, کیونکہ حج دی تجے نے نیت نہ کی تھی. اگر حاجی کارن قربانی لے کے جائے گا نا تو انہیں تو وہی کچھ کرنا ہے, پہلے 2 عمرہ کرنا ہے, پھر کی انہیں کرنا ہے
ਅੱਜ ਦਾ ਤਵਾਫ ਕਦੂਮ ਤੇ ਸਾਜ ਕਰਨੇ ਤੋਂ ਕਰਨਾ ਹੈ। ਇਹ ਅਜ ਕੱਲਾ ਉਮਰੇ ਵਾਲਾ ਹੈ, ਇਹ उम्रा हो गई। कौल शेख रहमहुल्लाह का और नहीं हलाली होगा हत्ता के एहराम शुरू करे हज का यौम तरविया को। ये और सिर नहीं मुना सकता, सिर हलाली नहीं होना, लेकिन एक एहराम मुक गया, हलाली नहीं होना। एहराम हज दा उमरे दा सी, ਇਹ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ, ਹਲਾਲੀ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਿਉਂਕਿ ਕੁਰਬਾਨੀ ਨਾਲ ਹੈ। ਕੁਰਬਾਨੀ ਹੁਣ ਇਹਨੇ 8 ਜ਼ੁਲਹੱਜਾ ਨੂੰ ਜਾਂ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹਜ ਦਾ ਇਹਿਰਾਮ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਹੈ। ਇਹਿਰਾਮ ਹੋਈ ਵੀ ਨੀਅਤ ਕਰਨੀ, ਚਾਦਰਾਂ ਦੇ ਅੱਗੇ ਬੱਧੀਆਂ ਨੇ, ਨੀਅਤ ਕਰਕੇ ਹਜ ਕਰਨਾ ਇਹਨੇ। ਸੁਣੀ ਇਧਰੋਂ ਵੇਖ। अच्छा जी, और ये लाजम नहीं है हत्ता कि अगर इहराम शुरू किया यौम अरफा को तो ये भी जायज़ है। 9 ज़ुल्हज्जा ਨੂੰ ਜਾ ਕੇ ਕਦੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਵੇ इहराम ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼ ਹੈ ਜੀ, क्योंकि वकूफ़ अरफा में उत्थे होना चाहिए इहराम। कौल शेख रहमहुल्लाह का पस अगर मुकद्दम किया इहराम को कबल से पहले, केड़े यौम तरविया से पहले, तो जायज़ है। और जितना भी जल्दी करेगा बस वो इसलिए कि इस जल्दी करने में मुसारअत है कि इबादत वाल जल्दी जा रहे हैं। अच्छा जी, कौल और सिर्फ एक मसला है, ये हलाली नहीं हो सकता, ये उमें मुहरम रहेगा। और कौल शेख रहमहुल्लाह का और लाजम है इस पर दम, और वो दम तमत्तो है वो, और तहकीक फ़ालहू करेगा उस दम को हज के साथ, वो हज के चलाया उसने अपने साथ। उत्थे इहो ही दम है और जरा कुर्बानी लैके गया है, ये उत्थे बखानी है जाके, इहो कुर्बानी करनी है। बेस ते जी कुर्बानी है ना, वो जरा पहला तो लैके नहीं गया, वो तो खरीदनी सू, आ जी घरों लैके गया यही कुर्बानी करनी है, वो भला थी वे। कौल शेख रहमहुल्लाह का, लेकिन औखा बड़ा साजे देसियो, घरों उठ ल जाना नाल, घरों इस उत्ते बह सकता है कि नहीं, ये वखरे मसले न अगों आउणगे जनायात विच। और जड़ा कुर्बानी वास्ते ले जा रहे इससे बह सकता है कि नहीं, ये मसला अगों आवेगा, फिर मजबूरी बन जाए तो इनू हुण घरों नाल ले जाना है। उत्थे जाके इनू खाने काबे च नाल तवाफ तो नहीं ना कराने, सफा मरवा ते भजाना है, इनू तो बाहर किसी पासे टिकाने लाना है ना। हुण उत्थे इनू रखना है बाहर, इन्हें आप उमरे का तवाफ साज करनी, फिर इन्हें भी रहना है उत्थे, उठ नूं घाह चारा भी पाना है, पानी भी पियाना है, संभालना भी है वो। दूजी अपनी जिहड़ी सवारी जिस ते बह के गया, जिस ते वापस आना है, ये तो ज़िबा हो जाना है, वापस भी आना सू कि नहीं, जिहड़ी अपनी सवारी उन्होंने भी संभालना, उन्होंने घाह चारा पाना। फिर इत्थों हज दे इहराम शुरू करके कित्थे जाना, मिना विच डंगरां दा ध्यान करना। या तो सी भी उत्थे फिर मक्का शरीफ जो उस वेले बंदे मिलते सन नौकर, भी जिन्हें डंगर संभालने ने 10वीं नूं भी उत्थे लैके आने मिना च, ते किन्ने पैसे नहीं 10, फिर वो संभाल रखते सन जी, है वो ऐ शाबाश। तो जे ना होवे तो इहो सवारी भी अपनी नाल, उठ भी अपना नाल, मिना विच जाना है। सवेरे इन्हों टोर के किते ले जाना है, मुज़दलिफ़ा अरफात च ले जाना है, उत्थे इन्हों बन्नना है, रखना है, पानी पियोना है, नाल वकूफ़ करना है। उत्थों वापस राती कित्थे आना है, मुज़दलिफ़ा विच राती आके ते फिर सुबह वकूफ़ करना है। सुबह उतों आके शैतान नूं कंकरियां, ये भी बजुर्ग नाल ने, इन्हां दा भी ध्यान करना है। फिर उस तो बाद जिहड़ा कंकरियां मार के ते फिर हुण छुरी लैके ते इहनूं आखना है, आवे माही तैनूं ज़िबा करिए। तो मेरी गल को समझ आई भी ये किन्ना कम अहम सी, ते बंदा ठीक बिल्कुल रहिंदा सी, बिल्कुल सेट। कौल शेख रहमहुल्लाह का, पस जब हलक करा ले यौम नहर को, की करा ले, हलक करा ले कदों, यौम नहर को, पहले ने की करना है, कंकरियां, फिर सिर मुड़ाना है। पस तहकीक हलाल, तो फिर कुर्बानी करनी सू, पस तहकीक हलाली हो गया दोनों इहरामों से इकट्ठा। हुण पाबंदियाँ ख़त्म होइयां, यानी उम्रे के इहराम से और हज के इहराम जमीअन से अब हलाली होगा। जेकर करो कुर्बानी ना लेके गए, ऐशा बस है मसला जी। तमत्तुल मक्की, ए हजे किरान ते हजे तमत्तो किन्ना वास्ते वे।
قول شیخ رحمہ اللہ کا، اور نہیں ہے مکہ والوں کے لیے تمتع اور نہ قران۔ حل کے جو اندر ہیں میقات پر رہنے والے اور میقات کے اندر رہنے والے اور حدود حرم کے اندر، ان کے لیے قران اور تمتع کی اجازت نہیں ہے۔ ان کے لیے اجازت نہیں ہے۔ وہ قران تے تمتع توفیہ دوروں آئے نکو سفر دو میں کام کر جان، حج بھی کر لین تے عمرہ بھی کر لین، تے تا نیڑے نے صبح شام پہ عمرے کرن جی، تے انہاں واسطے اور اسی طرح میقات والے او اندر یا جڑے میقات دے نال رہندے نے باہر نہیں، اور وہ جو اندر ہیں میقات کے مکہ شریف کی طرف، ان کے لیے نہ اور وہ بندہ جس نے کیا ان میں سے تو ہوگا وہ گناہگار، اور لازم آئے گا اس پر اس کے اصاعت کی وجہ سے دم، اور یہ دم جنایت ہے، نہیں جائز کھانا اس سے۔ اگر کسی مکی نے ہل والے نے تمتع کیتا یا تے دم لازم ہے، اور نہیں کافی اس کو روزے سے اگرچہ وہ غریب ہو، نہ پائے حج کا سامان۔ کیوں کیتا ہے کام؟ جدو شریعت منع کیتا ہے نہیں کرنا، ہوں روزے نہیں رکھ سکتا، قربانی دینی جدو پیسے لبن گے جی۔ سنیں قول شیخ رحمہ اللہ کا، اور محاذ ان کے لیے افراد ہے خاص کر کے، کیا ہے؟ لہذا ہل والے مکے والے حج دے موسم صرف حج دا احرام تے حج کر سکتے ہیں جی۔ سنیں مسئلہ نمبر مڈو شڈو جی ویندے پہ شرح، اور اگر نکلا مکی ہے وے کہ کوئی نہیں، اور اگر نکلا مکی کوفہ کی طرف، نکلا مکی، اور مطلب ہے بھی ہل والا تے مکے والا میقات تو باہر چلا گیا، کسی نو ملن شلن کام شام کوئی ویسے کتے چلا گیا؟ باہر چلا گیا، اور اس نے حج قران کیا، وہاں سے واپسی آتے ادھر شوال دا چند چڑھ چکیا سی، واپسی آندیا انہیں حج عمرے دونوں دی نیت کر لی، وہ جڑا مکی کدھر چلا گیا؟ تے واپسی آن لگے انہیں میقات تو کیا کر لی؟ حج عمرے دونوں دی۔ وَقَارَنَا صَحَّ قِرَانُهُ، اس کا قران ٹھیک ہے اس لیے کہ اس کا عمرہ اور حج دونوں میقاتی ہو گئے ہیں۔ حج اور میقاتی مطلب میقات تو باہر نیت کر کے ہے۔ اچھا سوال ہے کہ تو مکے والا ہے تینے تو جلے مکہ شریف پہنچنا ہے تو عمرہ کرنا ہے، رہنا تو محرم ہی ہے، تے نال ہی اندر گھر راتی اپنے گھر چلا جائے گا، بیوی روٹی چوٹی پکا کے دے گی، کھاوے پیوے گا، آندھے نہیں یہ علمام نہیں مؤثر اس میں، یہ کیونکہ تندی مجبوری ہے بنتی تو اور ہونا تھے کتنے روے جا کے جی، اور باقی تو مسافر نے تمبو شمبو لان گیا یا جیڑی بھی صورت ہے تے تو رہن والا ہے، اس واسطے کی کرنے مؤثر نہیں ہے جی۔ وہ پڑھیا سا جو دوجے سپارے وہ جسے مکے والے اسلام تو پہلوں وہ جلے حرام شروع کرتے سن تے گھر آنا تے پچھلے پاسوں پوڑی لا کے آتے سن، دروازے وال نہیں سن آتے بھی سیدھے پاسوں جانا منع ہو گیا، تو فرمایا ایک ہی پٹھا کام شروع کیتا جی۔ اور اگر احرام باندھا اس نے شروع کیا بعد اس کے کہ نکل گیا کوفہ کی طرف عمرے کا، اتھوں میقات تو باہر گیا تو صرف عمرے دی نیت کر کے واپس آیا، پھر داخل ہو گیا مکے کو، پس حج کیا اس نے، یعنی پہلو آ کے عمرہ کیتا، پہلو آ کے حلالی ہو گیا، پھر کر رہا، پھر 8ویں ذوالحجہ انہوں نے کی کیتا، پس حج کیا اس نے تو نہیں ہوگا متمتع، اس لیے کہ علمام اس کے اہل کے ساتھ باطل کر دیا اس نے اس کے تمتع کو، جی تمتع دا باطل ہو گیا کیونکہ پابندی کوئی نہیں سی۔ پس ہو گیا مثل کوفی کے جب لوٹا اپنے اہل کی طرف، جب لوٹا وہ امام صاحب کوفے دے سان فقہ کوفے جو تیار ہوئی تاں واسطے مثال کوفے دی دیتی ہے، شوافیاں اپنے علاقے دی مثال، مالکیاں مدینہ شریف دی مثال دیتی ہے، امبلیاں اور مثال دیتی ہے وہ جڑے جڑے علاقے بھی سن، آندنی ایسی ہو
ਜਿਵੇਂ ਕੂਫੀ ਮੁਰਾਦ ਮੀਕਾਤ ਤੋਂ ਬਾਹਰ ਵਾਲਾ ਗਿਆ ਉਮਰਾ ਕਰਕੇ ਵਾਪਸ ਆ ਗਿਆ ਫਿਰ ਜ਼ੁਲਹੱਜਾ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਹਜ करे, ये मुतमत्ते नहीं बन सकते। बाब तमत्तो का तमत्तो अफजल है इफराद से हमारे नज़दीक, और मुतमत्ते दो वजह पर है। मुतमत्ते जिसने चलाई हादिज, और मुतमत्ते जिसने नहीं चलाई हादिज। और तमत्तो की सिफत ये कि इब्तिदा करे मीकात से, पस एहराम शुरू करे उम्रे का, और दाखिल हो जाए मक्का शरीफ, पस तवाफ़ करे उम्रे के लिए, और साज करे और हलक कराए या बाल छोटे कराए, और तहकीक हलाली हो गया अपने उम्रे से, और ख़त्म कर दे तलबिया जब शुरू करे तवाफ़ को, और इकामत करे मक्का शरीफ में हलाली होकर, पस जब हो जाए यौम तरविया एहराम शुरू करे हज का मस्जिद हराम से, और करे वो काम कि करता है उसको हाज मुफरद, और लाज़िम है उस पर दमे तमत्तो, बस अगर ना पाए वो शे, और जानवर के ज़िबा करे, रोज़े रखे 3 दिन हज में। और हज में दा मतलब होंदा यकम 2 शवाल तो लैके 10 ज़ुल्हिज्जा तो पहले जदों उम्रे दा हिराम शुरू कर चुके हैं उस तो बाद 3 दिन के, और 7 रोज़े जब लौटे अपने अहल की तरफ, और अगर इरादा किया मुतमत्ते ने ये कि चलाए हद तो मुहर्रम हो गया, और चलाए अपनी हज को, बस अगर है वो हज बादना उठ ते डाची गां मज कुलादा पहनाए उनको मजाद का, और चमड़े के टुकड़े का या जूते का, और इशार करे बदना का। इंदा भी यूसुफ व मुहम्मद रहमहुमुल्लाह ताला, अच्छा जी इशार किए, और वो ये कि शक करे और यानी चीर देवे उसकी कोहान को दाईं जानिब से, तफसील पढ़ लिए, और ना इशार करे। इंदा भी हनीफा रहमहुल्लाह ताला, बस जब दाखिल हो मक्का शरीफ में तवाफ़ करे और साज करे और ना हलाली हो, हत्ता के एहराम शुरू करे हज का तरविया वाले दिन। ओ हलाली तो नहीं हुआ लेकिन हज तो नीयत कौन ना की अजे, इस वास्ते एहराम हज का मतलब है भी 8वीं नूं नीयत शुरू करनी सो हज दी। चलो जी, बस अगर मुकद्दम करे इतनी हो ना एहराम को इससे पहले तो जायज़ है, बल हुआ अफजल, और लाज़िम है उस पर दमे तमत्तो। बस जब हलक कराया यौम नहर को, बस तहकीक हलाली हो गया दोनों एहरामों से, और नहीं है मक्का वालों के लिए तमत्तो और ना किरान और महज उनके लिए इफराद है ख़ास करके। ए हज 3 किस्म ते हाजी भी 3 किस्म, हज इफराद, हाजी मुफरद, हज किरान, हाजी कारिन, हज तमत्तो ते हाजी मुतमत्ते। ये कुर्बानी चलाना ना चलाना इसका फ़र्क है तमत्तो के अंदर, इफ़राद और किरान में नहीं है, क्योंकि उन तो हिराम उनका शुरू है वो 10वीं ज़ुल्हिज्जा तक जाएगा। सुनी, इस वास्ते उथे उन्होंने कोई तल्लक नहीं, ये सिर्फ मुतमत्ते आजी मुतमत्ते, कुर्बानी नहीं। जैसे हमारे लोग जाते हैं सारे इधर से
یہ صرف یہاں سے عمرے کا احرام ہے، سارے حج تمتع کرتے ہیں، عمرے کا احرام ہے، وہاں جا کر عمرہ کر کے فارغ، اس کے بعد 8ویں ذوالحجہ آتی ہے تو پھر حج کا احرام شروع کرتے ہیں، سمجھے ہی؟ اے شاباش ہے۔